السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ساتھی سوال کہ یکے ہستی سک روزی ءَ را زیادہ، نانا، چاولا، چیزاں، ورگاں۔ مرچی شمئے چی سوال ہم نکل چو منی سرا چکرینگ لوٹے تو۔ بلے خیر ما نرمی سرا گپ جیں کہ پہ سختی کی شما ناراض بیت۔ 4 ربیع ثانی 444 بمطابق 3 اکتوبر 2022۔ بچاری آ مردم، مطلب اشیں کہ چچکی ناشکری، چچو یعنی کہ آ کم ظرفی، آئی چی مطلب اشیں کہ یار تو، یعنی تو تصور بکن چون انسانے کہ ہما چیزا وا، ہمائی ذریعہ چی آئی جسم بنتا، باڈی بنتا، آئی زندگی ہمیش سرا ایں، ہمینچو یعنی ناشکری کہ پدا ہمائی را زیادہ۔ بلے یک گپے یاد بدارے، اے چاہے آپ بہ بی، ورگ بہ بی، حتیٰ کہ گوات، سمجھتے نا؟ زمانہ، ہرچی در حقیقت ایشانی بد و رد کنگ زادیگ یک حدیثی مطابق اللہ گوشی بزاں منو ای۔ حتیٰ کہ یک رندے یکی مطلب شی چادرا را گواتا بو تو آئی نوشی گپی گواتا را گو واجہ فرمائیں تو در اصل اللہ رے گپ گوشت، اے گوات کئی حکم چلگا ایں؟ تو اگر اے روزی ءَ را زادے، اے روزی بنائینوک کئے؟ اے ورگ چرگاں تئی واسطہ انچو یک عجیب، سمجھتے نا؟ تو قرآن ءَ پچ کن، اللہ تئی واسطہ ای چچو یعنی وتی نعمتانی تذکرہ فرمائینتا۔ تو اے چون تئی دپ دل گری تو اے گپا جنے، مثلاً چون ترا شاد با اے گپ؟ یعنی زبان اللہ ترا ہمے واسطہ داتا؟ پہ ہمے مطلب اشیں کہ کارانی واسطہ؟ تو بہرحال باز افسوس ایں۔ تو حدیث توکا انت، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی فرمانے، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، یؤذینی ابن آدم یسب الدہر وانا الدہر بیدی الامر اقلب اللیل والنہار، کہ آدمی چک منا تکلیف داں، یعنی اللہ فرمائنگا ایں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ فرمائنگا، یعنی حدیث قدسی ایں کہ آدمی چک منا سک تکلیف داں، زمانہ را برا بلا گوشیت، یعنی روزیاں چیزانا، اور زمانہ تو منی وجہ چی۔ انو مثلاً من یک چیزی لکھی، مثال تر دیگا، تو نو گوشے، اے چی، چونی ریٹنگ، اے چی، بزاں تو منا گو۔ سمجھتے نا؟ نوک نوک من گاڑی ڈرائیونگ نزانت گڑا۔ منا مشینے استا چی، شیزور گاڑی۔ من پارکنگ نزانت، من ہمیشہ غلط پارک کت۔ نوں یک بلائیں ٹرکے، مطلب، ہمدا گوزگی ایں۔ نوں من ٹرک والا را گو بیا گاڑی ءَ۔ ایشی ءَ مطلب اش انت کہ سیدھا کن تو بگو، اسیا کہ آئی گوست نہ کو، ہرا پارکنگ ءِ وجہ پد شیزور لمبائیں گاڑی نا۔ کر کپتگ ات گاڑی توکا کہ نشت شروع بو۔ ای چونے کورے ڈرائیوری بوتا، وتی ٹیلگا نظر۔ ہچ نہ گوشی، سمجھے؟ انچو ایشی ءَ کر کپتگ ءَ ہرچی چیز دپا در اتک۔ گاڑی ءَ پارک کت۔ ای کپاں بوئی نہ کہ وتی پر ٹرک ءَ لکا۔ تو مقصد ایشی اگر یک مردمے غلط ڈرائیونگ بکار یکے بوشی۔ گڑا زان کہ چی گوزی۔ تئی مطلب اش انت کہ یک مردمے مطلب یک چیزی بجاں یا کہ گانا چیزی دومی بچی، ای تئی آواز ہچ وش نہ انت، تو بچار گوں آئی سر چی گوزی۔ سمجھتے نا؟ مقصد اش انت کہ یکی کاری بکن، مطلب دیواری چوٹ بی، ہرچ کاری چاہے بی بی۔ تو ہما مردمان مطلب تو تنقید کنے نا، تو ای حساب تو روزی ءَ را کہ زادیے، تو بزاں ہما روزی بنائینوک ءِ تنقید ہے نا۔ تو اللہ پاک فرمائنی، ای ابن آدم من سک تکلیف داں، اصلا من کندگ پیدا کیوں، چینے سرا من ٹرک ءِ ڈرائیور۔ ابن آدم من سک تکلیف داں، زمانہ را برا بلا گوشیت۔ او زمانہ چمن و من، منا چی زمانہ ایں؟ منی دستاں سجیں کار۔ ما ہما وڑ لوٹیں، ہما وڑ کئیں، شپاں روچ کئیں، روچاں شپ کئیں۔ اے منی دستاں سے دنیا ہرچی کہ تو گندگا ئے۔ نوں تو اللہ ءِ بنائینتگیں چیزی ءَ را وقتی عیب دیئے۔ حتیٰ کہ یک مردمے تو گندے بدرنگی، اگر تو آرا عیب دا، دراصل تو اللہ را گوشگا ئے۔ پمیشا یک عیب ماں، یک مردمے بدرنگی، یک مردمے مطلب اشیں کہ آئی تو کجام بھی وڑیا تو کمی گندے، اگر تو آر عیب دا، در حقیقت تو اللہ ناراض کنگا ئے۔ آ مردمے دل و دکی ناراض بی، بلے حقیقت اشیں کہ تو اللہ ناراض کنگا ئے۔ تو اے چیزاں توکا باز، باز یعنی کہ احتیاط لوٹی۔ اے درو حدیث قدسیاں۔ سمجھتے نا؟ دگہ ایک حدیث قدسی توکا ایں، استقرضت عبدي فلم يقرضني وشتمني عبدي وهو لا يدري۔ تو آ حدیث مطلب ہمیش کہ من وتی بندہ چی وقتی کہ وام لوٹے، آئی منا وام نہ دات۔ او منی بندہ پدا منا الٹا بدورت کو تو منا زا دات۔ لیکن آرا اے معلوم نہ کہ اے مطلب آئی واسطہ مناسب نیت۔ او زمانہ منا چی، لہذا شما اگر اے وڑ کنے چو منا گوشت تو اللہ پاک سخت شدید ناراض بی اے چیزاں چی۔ تو پمیشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا فرمائیں، مردمانا نصیحت کو، لا تسبوا الدهر فإن الله عز وجل قال أنا الدهر۔ اے گپا شر بسمجھت۔ لا تسبوا الدهر فإن الله عز وجل قال أنا الدهر الأيام والليالي لي أجددها وأبليها وآتي بملوك بعد ملوك۔ زمانہ را زا مدیت۔ چیا کہ اللہ تعالی فرمانی، من زمانہ اوں، اے کارا من کنگا اوں۔ اے شپ روچ بدل باں، یک بادشاہی بدل بی، دومی کے ایشی حکومتی کٹی، اے درو من کنگا اوں۔ لہذا شما زمانہ ہارا زا مدیت۔ تو اگر اے چیز مطلب اشیں کہ تو شروع کتا، روزی ءَ را زا دیے، تو کئے را دیگا ئے در حقیقت؟ ہمائی بنائینوک چر تو شدید ناراض ایں، تو معافی بلوٹ اللہ کرا۔ یقین بکن اللہ ناراض بی بی نا، ہمیں روزی ءَ تئی واسطہ انچو بند کن، ترا ڈاکٹر گوشا، اے نہ ورے، آ نہ ورے، آ نہ ورے، اے چیزا نہ ورے، آ چیزا نہ ورے۔ من قصہ یاد ات، کنک پیدا کے قصہ بجیں مجیں۔ جائنی، جائنی۔ پدا عبید اللہ گوشی کہ تو سکین دیے کہ قصہ ہی از پر نہ جنے، چلو جائنی۔ ممکن گپ لمبا مرو نا، شما پدا گوشدارگا بور مبے، انچو گوشدارگا چہ 7 منٹ شتا، پدا دگہ 3 منٹ مزیدی قصہ منی با۔ قصہ اے وڑیں کہ یک ڈاکٹرے ءَ را بازار ءِ توکا بی کلینکی۔ نو یک ہمے کلینک ءَ کپا گوشت والے، آ کپا بریانی والے، مخلوق بریانی رو ورا، ای کپا گوشت والے، گوکی گوشت بہا کنت تو، پسی گوشت بہا کنت تو۔ نو مریض کیت ایں، اینو کلینک ءَ رو 11 بجہ پچ کن، اینو صبح محلہ اشانی دکان پچاں، ہر کا کہ گوشی، بھئی ڈاکٹر ادا یلہ داتا۔ ڈاکٹر ادا نہ، مرچاں دگہ جاگہ ایں، من نزاناں کجا ایں، بہرحال ادا کلینک ادا مطلب اشیں کہ ادا یلہ داتا، کلینک بند ایں۔ او ہر کا کہ ہمیں وڑ۔ اینو مخلوق مطلب اشیں کہ پدا نیا یا نہ، ہر کس بند ایں، پس پدا دوبارہ نہ نا۔ تو ڈاکٹر حیران بی کہ منی کرا مرچاں مریض نہیں۔ مرچاں کم مریض پیداکیں، مثلاً ہما مریض کیت ایں گندے نو پچیں شٹر، شٹر برزیں نو ہما مریض کائیں، دگہ مریض نہیں۔ بزاں یک روچی یک جندے پہچان والا ہی ہمیں ڈاکٹر ہے کہ لوگ زاں، اے بیمار بی کہ یا چو گوشنت ہمیں گوشت والا، بریانی والا کہ ایشی بند کتا۔ اے رو سیدھا اے لوگا، بھئی بیا کہ تو گوشی وتی مطلب کلینک بند کتا، چیا؟ گوشی من بند نہ کتا۔ ترا کے گوشتا؟ گوشی ہمیں تئی بریانی والا و گوشت والا دوئیناں گوشتا۔ اے نو چاری واقعی گڑا ہمیشانی وجہ منی کاروبار سستیں۔ اے سیدھا زہرگی کہ بھئی شما ہر کسارا گوشے کہ من وتی کلینک بند کتا، من کدی بند کتا؟ گوشی، ہاں، مئے باری تو وتی مریضاں گوشے بریانی مہ ورے، گوشت مہ ورے۔ مئے کاروبار تو ستیاناس کتا، ہر کا بریانی نوا گڑا مارا نقصیں، گوشت نوا مارا نقصیں، تو مئے کاروبار ستیاناس کتا گڑا ما ترا کلا۔ یا چون بکن آئندہ مریضاں گپاں مگو۔ اگاں نہ تو مریضاں گوشے زانا چی مئے دپ دوتکا زانا، ما ہم تئی گڑا تئی پیما زانا، نو ما ہم مریضاں چکنا۔ اے ڈاکٹر چاری منی روزی مسئلہ ایں۔ گوشی، شریں، دگہ پدا منا توبہ ایں۔ دگہ پدا منا توبہ کہ من نہ گوشی کسارا کہ شما بریانی مہ ورے یا گوشت مہ ورے۔ او کس کہ ایک بریانی مہ ورے، بھئی چاول بند، تئی گوشت بند، گونڈیں گوشت مہ ور، مزنیں گوشت مہ ور، چاول مہ ور، گوشی تو مارا گوشت نہ کشتا، مارا تو مئے دکان تو بند کنائینے چوں؟ ہر کا علاقہ مردم ہمیشہ درسانا تو ہر کسار گوشے کہ چاول مہ ور۔ تو کجا چی ما ہمے گپ چست کو؟ ہو، نوں وقتے کہ اللہ تئی ورگا بند بکن، مثلاً، اللہ مکنات، انچو یک من مثالے دیگاں، چو مبات، مچ انچی مردم واللہانی ورگ بند انت، کروڑ پتی مردم خودکشی کتا، انچیا ورگ سب کچھ بند۔ بس روچی یک پروٹی چی، یک فلان چیزی بوار، دگہ باقی درو ہرچی تئی واسطہ بند۔ گڑا پر تو شر ایں؟ توبہ کن ہمے رزق ءِ زا دیگا، یقین بکن، رزق ءِ واسطہ مخلوق تچگا ایں، تو رزق ءَ زا دیئے۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب چی مطمئن۔